بلوچستان ءِ گورنر جعفر خان مندوخیل ءُ سروزیر میر سرفراز بگٹی ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ صوبائی وزیر، بلوچستان اسمبلی ءِ باسک ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ آیوکیں صوبائی بجٹ سال 2026 ءُ 27 ءِ بابت ءَ سرجم ءَ گپ کتگ۔ رنگانی زبان ءَ ذہنی سکون، امیت ءُ مثبت سوچ ءِ کلوہ۔ کوئٹہ ءِ شال آرٹس اکیڈمی ءَ ذہنی صحت ءِ موضوع ءِ سرا فن مصوری ءِ منفرد مقابلہ برجم دارگ بوتگ۔ اودا ورنائیں مصوراں وتی جذبات، خیالات، مشاہدات کینوس ءِ سرا خوبصورت رنگانی کمک ءَ چہ درشان کت انت۔ محکمہ موسمیات ءَ موسمی ایڈوائزری شنگ کتگ۔ آئی تہا بلوچستان ءِ جتائیں ضلعاں ہور، جمبر ءُ ترندیں ہور ءِ پیش گوشی کنگ بوتگ۔ محکمہ ءِ ردا مروچی شپ ءَ ترندیں مغربی ہور رودرکتی بلوچستان ءَ داخل باں۔ وفاقی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال ءَ گوشتگ، بلوچستان ءَ اگاں پنجاب ءِ وڑا زر لوٹیت، گڑا آئی ءَ وتی آبادی ءِ کچ ءُ کساس پنجاب ءِ وڑا گیش کنگ لوٹاں۔ این ایف سی ایوارڈ ءِ چیر دستی ءَ وسیلگانی بار ءُ بانگ ءِ فارمولہ اِنت۔ وفاقی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ برطانیہ ءِ پارلیمانی انڈر سیکرٹری ہمیش فالکنر ءَ گوما گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وفاقی بجٹ حکومت ءِ معاشی ترجیحات ءُ اصلاحاتی ایجنڈا ءِ عکاسی قرار داتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءِ معاشی صورتحال، برجاہیں اصلاحات، مالیاتی ترجیحات ءِ سرا تفصیلی گپ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، گلگت بلتستان ءِ واستہ 100 میگاواٹ شمسی توانائی منصوبہ ءِ سرجمیں ہرچ ءُ درچ وفاقی حکومت ءِ ذمہ داری۔ مزن وزیر ءِ سروکی ءَ گلگت بلتستان 100 میگاواٹ سولر توانائی منصوبہ ءِ حوالہ ءَ دیوان برجم دارگ بوتگ۔ کراچی ءَ یکشل ءَ گیش بیوکیں درجہ حرارت ءُ طویل ہیٹ ویو ءِ وڑیں ماحولیاتی چیلنج ءِ دیمپانی، چرشی ءَ شہر ءَ سبزہ گیش کنگ، ماحول گہتر جوڑ کنگ ہژدری۔ کراچی، وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ ءِ چیر دستی ءَ صوبہ ءِ جیڑہ ءِ درگت ءَ محصولات ءِ وصولی ءِ بابت ءَ اہم دیوان بیتگ۔ دیوان ءَ سروزیر سندھ ءَ ٹیکس نیٹ توسیع، شفافیت ءِ فروغ، نوکیں ٹیکنالوجی ءِ موثر استعمال ءِ سرا زور داتگ۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب آصف افتخار احمد ءَ گوشت کہ افغانستان ءِ تہا استیں ناشرکاری گل پاکستان ءِ خطہ ءِ امن محکمی ءِ واستہ سنگین خطرہ اِنت۔ سلامتی کونسل دیوان ءَ گپ کنان ءَ گوشتگ، ٹی ٹی پی، بی ایل اے، مجید بریگیڈ، داعش خراسان، القاعدہ افغانستان ءِ تہا سرگرم اَنت، سیمسرا چہ ڈن حملہ کنت۔ صوبائی کابینہ ءِ سروکی پنجاب ءِ سروزیر مریم نواز ءِ سروکی ءَ سال 2026 ءُ 27 ءِ واستہ پنجاب ءِ بجٹ ءِ منظوری داتگ۔ صوبائی وزیر ہزانگ مجتبیٰ شجاع الرحمان ءَ کابینہ ءَ 5850 ارب کلدار پنجاب بجٹ ءِ بابت ءَ سرپدی داتگ۔ کراچی ءَ آیوکیں سے روچ ءَ گیش جمبر ءُ ساچان بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ شپ ءُ بیگہ ءِ وہد ءَ ہور ءِ گمان اِنت۔ دریائی گوات جنوبی مغرب ءِ نیمگ ءَ چہ کشگ ءَ اِنت۔ شہر قائد ءَ درجہ حرارت 30 ڈگری سینٹی گریڈ ءَ سر بیتگ۔ سروزیر سرفراز بگٹی ءِ سروکی ءَ محرم الحرام ءِ درگت ءَ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ محرم الحرام ءِ وہد ءَ امن ءُ ایمنی ءِ جاورحال ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ تیوگیں ایمنی ءِ جاور، محرم الحرام ءِ ایمنی ءِ بندوبست ءُ فوجی ادارہانی نیام ءَ کمک ءَ گوں سیادی داروکیں جیڑہانی سرا چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ جماعت اسلامی مرکز منصورہ ءِ تر ءُ تاب کتگ۔ اودا آئی ءَ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ تیوگیں ملک ءِ سیاسی جاورحال ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ خضدار۔ بازار ارباب کمپلیکس ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری، دو مردم بیران۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ آسرا یک مردمے ہما جاہ ءَ بیران بوتگ ءُ یکے ٹپی۔ ورنا شاہ جہان ءَ را زوت ٹراما سینٹر ءَ سر کنگ بوتگ ءُ اودا آئی ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ بولان ءِ دمگ دھادڑ ءِ نزیک N65 قومی شاہراہ ءِ کمبڑی پل ءِ سرا آئی ای ڈی تراک بوتگ۔ پولیس ءِ ردا تراک ءِ آسرا پل ءَ جزوی تاوان رستگ۔ انگت ءَ ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیست۔ تربت ءَ ایف سی ساؤتھ بلوچستان ءِ کمک ءَ ضلعی انتظامیہ ءِ چیردستی ءَ سرکٹ ہاؤس ءَ کھلی کچہری برجم دارگ بوتگ۔ چونکہ پاک ایران سرحد ءِ بار بار بندش، امن ءِ جاورحال، دزی ڈونگی ءِ گیش بیوکیں ویل، غیر اعلانیہ لوڈ شیڈنگ، زراعت ءُ باغبانی ءِ درپیش جیڑہ، تعلیم ءُ صحت ءِ سہولیات ءُ ایدگہ عوامی مشکلات ءِ سرا گپ کتگ۔ جیکب آباد تھانہ آباد ءِ حد ءُ بند درگاہ میر شاہ ءِ نزیک مبینہ پولیس مقابلہ، تیرگواری ءِ تبادلہ، یک ڈونگی ٹپی جاور ءَ دستگیر بوتگ۔ پولیس ءِ ردا دستگیر ملزم ءَ چہ سلاہ ہم برآمد بوتگ۔ اٹک ءِ نزیک محکمہ انسداد دہشت گردی، سی ٹی ڈی، ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری تبادلہ کت۔ آئی تہا ناشرکار جنگ بوتگ اَنت۔ ربالکار ءِ ردا سی ٹی ڈی ناشرکاری دزگیری ءِ واستہ چاپہ جتگ۔ اے ناشرکار پنجاب ءِ جتائیں دمگاں ارشانی منصوبہ بندی سرجم کتگ۔ گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول تربت ءَ بلوچستان ایجوکیشن فاؤنڈیشن ءِ کمک ءَ چہ کمیونٹی استاد ءِ 8 روچ ءِ تربیتی نشست گڈی آسر بوتگ۔ تربیتی پروگرام ضلع کیچ ءُ گوادر چہ سیادی دار کہ 69 استاداں شرکت کتگ۔ ضلع سانگھڑ ءِ مشہور سندھڑی امب ءِ درچنگ ءِ عمل بندات بیتگ، تاہم ترندیں گرم ءُ آپ ءِ قلت ءِ سبب ءَ باغ مالکان جیڑہانی آماچ اَنت۔ اے چہ امب ءِ پیداوار معیار اثرمند بیگ ءِ کچ ءَ۔